اساں وی ٹر ڄاݨا ہے، کنڈے مار کے ایں حویلیاں دے۔ اتھاں پیر نصیر الدین نصیر شاہ صاحب ٻولے، انہاں کے آکھے؟ انہاں آکھے، جن کے جانے سے جان جاتی ہے، اوئے ہم نے تو ان کو بھی جاتے دیکھا ہے۔ پھر میاں صاحب کیا کہتے ہیں؟ وہ کہتے ہیں، دنیا اک مسافر خانہ، کوئی آوے کوئی جاوے، کس دی مجال محمد بخشا، جیڑھا اتھے پکے ڈیرے لاوے۔ ایں عارضی دنیا دے ٹھکاݨے تے ہک نظم ہے۔ اساں مسافر، تساں مسافر، ویکھ ویکھ راہواں تھی ویساں۔ چھوڑ کے وسدا شہر سوہݨا، اکھیاں نم تے دل اداس ساہواں وچ۔ وسدے نال تساں، پچھے دور کتھئیں تھی ویساں۔ ہجرت دی اے اوکھی گھڑی ہے، صبر دا دامن نپیا ہے۔ رب دے لکھے فیصلے نال ہس کے اساں منہ سی ویساں۔ اے ہجرت دی گھڑی اے، رب دی اے مرضی اے۔ اساں مسافر بݨ ڳئے آں، قسمت دی اے فرضی اے۔ اڄ جدا تھئے مسافر شہر توں، کل یاداں وچ رہساں۔ مسافری دے اس سفر وچ وت کئیں موڑ تے مل ویساں۔ ساہواں وچ وسدے لوک سارے، نال ونڄ نی سڳدے سارے۔ مسافری دے راہواں وچ بس یاداں نال یاد کر ویساں۔ اساں مسافر، تساں مسافر، ویکھ ویکھ راہواں تھی ویساں۔ الوداعی منظر اوکھا ہے، اکھیاں توں وکھیندا نئیں۔ زباں تے لفظ مر ویندن، خدا حافظ اکھیندا نئیں۔ شامی اپنی یادوں کے اجالے ہمارے ساتھ رہنے دو، نہ جانے کس گلی میں زندگی کی شام ہو جائے۔ ہم مسافر، تم مسافر، الوداع، الوداع۔ زندگی میں پھر ملیں گے جب کبھی موقع ملا۔ ہمارے بعد محفل میں افسانے بیاں ہوں گے، بہاریں ہم کو ڈھونڈیں گی، نہ جانے ہم کہاں ہوں گے۔